ݙو ترے شعر ہن سئیں۔ بسم اللہ۔ کہ وستی کولوں تھیندا ویندے کیا کیا پرتے پرتے۔ واہ واہ۔ وستی کولوں تھیندا ویندے کیا کیا پرتے پرتے، پاݨی کوڑا تھیندا ویندے دریا پرتے پرتے۔ وستی کولوں تھیندا ویندے کیا کیا پرتے پرتے، پاݨی کوڑا تھیندا ویندے دریا پرتے پرتے، اور بندہ آپݨی ٻوہڑ آپݨی ٹالی ماری ویندے۔ بندہ آپݨی ٻوہڑ آپݨی ٹالی ماری ویندے، بندے کولوں تھیندا ویندے اللہ پرتے پرتے۔ ہائے ہائے ہائے۔ بندہ آپݨی ٻوہڑ آپݨی ٹالی ماری ویندے، بندے کولوں تھیندا ویندے اللہ پرتے پرتے۔ اور ساݙی وستی اندر اونویں گھور اندھارے ٻلدن۔ ساݙی وستی اندر اونویں گھور اندھارے ٻلدن، ݙیوا جیکر ٻلا وی تاں ٻلا پرتے پرتے۔ ٻہوں مہربانی سئیں، ایویں ݙو چار شعر پئے کہ اندھارے کوں جیویں ٻلدے ہوئے تارے دی ضرورت ہے۔ اندھارے کوں جیویں ٻلدے ہوئے تارے دی ضرورت ہے، ایویں ٻلدے ہوئے تارے کوں اندھارے دی ضرورت ہے۔ اندھارے کوں جیویں ٻلدے ہوئے تارے دی ضرورت ہے، ایویں ٻلدے ہوئے تارے کوں اندھارے دی ضرورت ہے۔ اور اساں کہیں خواب دی چس وچ کتھائیں اندھے نہ تھی ونڄوں۔ اساں کہیں خواب دی چس وچ کتھائیں اندھے نہ تھی ونڄوں۔ ساݙی وسوں دے وستیاں کوں جگارے دی ضرورت ہے۔ ٻہوں مہربانی سئیں اور مہربانی۔ اور اساں کہیں خواب دی چس وچ کتھائیں اندھے نہ تھی ونڄوں۔ میݙی وسوں دے وستیاں کوں جگارے دی ضرورت ہے۔ اور کوئی پاڳل ڳلیندے ہیں نہ تاں اے مونجھ کھا ویسی۔ کوئی پاڳل ڳلیندے ہیں، مہربانی۔ کوئی پاڳل ڳلیندے ہیں نہ تاں اے مونجھ کھا ویسی۔ میݙی وستی دے ڳلیاں کوں ٹھکارے دی ضرورت ہے۔ مہربانی سئیں۔ جی ہاں۔ اور شام تھیوے تاں زرد تھی وینداں، میݙے اندر دے ݙر نکل آندن۔ ہک تمنا دا سر قلم تھیندے، ٻئی تمنا دے پر نکل آندن۔ ہک تمنا دا سر قلم تھیندے، ٻئی تمنا دے پر نکل آندن۔ اور میݙے اندر کوئی تھل پھپھڑدا پئے۔ میݙے اندر کوئی تھل پھپھڑدا پئے، میݙے پیراں دے سر نکل آندن۔ سئیں ہوݨی دا حکم ہے ہک نظم کہ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی۔ مہربانی سئیں۔ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن۔ ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی، ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن، ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی، سب تارے رستہ لیندے ہن، بابا سئیں فرمیندے ہن۔ اور جتھ شہر دا چوک ہے، اوں ویلے اتھ ساݙے جوڑے واہندے ہن۔ جتھ شہر دا چوک ہے، اوں ویلے اتھ ساݙے جوڑے واہندے ہن۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے ٻوہڑ ہوندی ہے، جتھ ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واہندا راہندا ہئی۔ ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واہندا راہندا ہئی، ہک چھٹ درباری لٹھاں دی اتھ پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ اچھا سئیں ہوݨ دی بارگاہ اچ کہ ہائے ہائے او ویلے نی بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھری کوں۔ ہائے ہائے او ویلے نی بھلدے، جݙاں تھڳڑیاں ٻدھ کے کاناں تے بھا لیندے ہاسے کھکھریں کوں، جݙاں پہلی واری بستی وچ بھا سارا نان وڳایا ہا، اوں سارا مال ݙرایا ہا۔ جݙاں پہلی واری بستی وچ بھا سارا نان وڳایا ہا، اوں سارا مال ݙرایا ہا۔ جݙاں ٹوکرے لا کے ویڑھے وچ کئی چرکدیاں چڑیاں نپ نپ کے کوئی خاص نشانی لا ݙیوݨ، پچھ پٹ کے انت اݙا ݙیوݨ۔ اور ہائے ہائے او ویلے نی بھلدے، او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکݨے چولے ہوندے۔ ہائے ہائے او ویلے نی بھلدے، او چیک چہاڑا چلھے تے، پہلی روٹی میں کھاساں، ایں ڳالھ تے رولے ہوندے ہن، جݙاں سکݨے چولے ہوندے ہن، جݙاں ہین خزانے پلوں وچ، او لک چھپ لک چھپ کھیݙدے ہوئے، کݙی لکݨا نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ونڄݨا، ساہ سک ونڄݨا۔ کݙی لکݨا نال کلہوٹی دے، کݙی تاک دے اوڈھر لک ونڄݨا، ساہ سک ونڄݨا۔ جݙاں پوہ دیاں لسیاں کھمڑی وچ کوئی پینگھ پلک تئیں آوے ہا، ساݙی تاڑی پینگھ تئیں ویندی ہئی۔ او رات دی ماء دے ݙر کولوں ساݙا شام توں پہلے سم ونڄݨا۔ اور ہائے ہائے او ویلے نی بھلدے، او ویلے کیویں بھل سڳدن جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ املا لکھݨا ہے۔ واہ واہ واہ۔ او ویلے کیویں بھل سڳدن جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ املا لکھݨا ہے۔ میݙی مس کون ہئی، میں رنا ہم، میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پڑیاں میکوں ݙتیاں ہن۔ تیݙے ݙو پڑیاں میں ہالیں تئیں مخمور قلندری ݙیوݨیاں ہن۔ اور کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا گھر شام کوں جلدی آیا کر۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا گھر شام کوں جلدی آیا کر، تیݙے نال دے سیکے ݙیکھ تاں سہی، کوئی تارے تروڑ اسمانوں آئے، کوئی روہ دی چوٹی چم آیا، کوئی قید ہوا کوں کیتی پئے، کوئی چن دے سیراں کر آیا، تیݙے نال دے سیکے آکھ کرائیں کبڑیجے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتنی سگریٹ کیوں پینا ہے، تیݙا چہرہ پیلا کیوں تھی ڳیا، ونڄ گھر دو ونڄ، میݙے آندیاں تئیں تیں گھر توں ٻاہر نکلݨا نی۔ ونڄ گھر دو ونڄ، میݙے آندیاں تئیں تیں گھر توں ٻاہر نکلݨا نی۔ جیں ویلے گھر دو آوے ہا سمجھاوے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات وی روٹی ٹھر ڳئی ہے، مخمور زمانہ ٹھیک نوی، گھر شام کوں جلدی آیا کر۔ میکوں بابا اڄ احساس تھیا ہے، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ ݙو نکیاں نکیاں نظماں شعراء دے حضور ہن۔ ہک حمد ہے کہ میݙے نیناں کوں تس درشن دی، میݙے نیناں کوں تس درشن دی، کوئی تس ہے اندر ٹردی ہے، کوئی ڳول ہے ڳول ہمیشہ دی، کوئی ڳول ہے ڳول ہمیشہ توں، کوئی پک ہے وہم دے ٻکل وچ، کوئی وہم ہے سامݨے ݙسدا پئے۔ میݙے نیناں کوں تس درشن دی، کوئی تس ہے اندر ٹردی ہے، کوئی ڳول ہے ڳول ہمیشہ دی، کوئی ڳول ہے ڳول ہمیشہ توں، کوئی پک ہے وہم دے ٻکل وچ، کوئی وہم ہے سامݨے ݙسدا پئے، کوئی خواب ہے خواب وچ ہر شے ہے، کوئی نیندر ہے خواب توں خالی ہے۔ کوئی خواب ہے خواب وچ ہر شے ہے، کوئی نیندر ہے خواب توں خالی ہے، کوئی ظاہر آڑ وچ باطن دی، کہیں روپ وچ آپ نظردا نی، ہر روپ وچ آپ نظردا ہے، کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ جیں رنگ بھرے ہن پراں وچ، جیں کیڑا پالا پتھر وچ، جیں مرلی دے وچ سر پاتے، جیں گرو چیتے گر پاتے، جیں سپی دے وچ در پاتے۔ کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ جیں رنگ بھرے ہن پراں وچ، جیں کیڑا پالا پتھر وچ، جیں مرلی دے وچ سر پاتے، جیں گرو چیتے گر پاتے، جیں سپی دے وچ در پاتے، کوئی سادھو دور پکارے، او کوئی ہے تاں سہی جیڑھا ݙسدا نی، جیڑھا ݙسدا نی، کوئی ہے تاں سہی۔ اور مہربانی سائیں۔ اور میݙے اندر پتہ کے ہے اتنی تریہہ ہے، مرشد تہاݙی بارگاہ اچ۔ میݙے اندر پتہ کے ہے اتنی تریہہ ہے، ڳلویݨی دیاں تروڑ کے تݨیاں، ݙوہیں ٻاہیں پوریاں کھول کے، اکھیں دے وچ تھل کوں پا کے، چئوں پاسے دی باچھڑ دے وچ کھریاں چا کے، ہکل ماری تریہہ وسما ݙے، تریہہ نی وسمی۔ میݙے اندر پتہ کے ہے اتنی تریہہ ہے، ڳلویݨی دیاں تروڑ کے تݨیاں، ݙوہیں ٻاہیں پوریاں کھول کے، اکھیں دے وچ تھل کوں پا کے، چئوں پاسے دی باچھڑ دے وچ کھریاں چا کے، ہکل ماریم تریہہ وسما ݙے، تریہہ نی وسمی۔ پہلے پہلے سوریہ دیوتا ساوݨ نال الیندا رہ ڳئے، ساوݨ ساوݨ توں تاں ساوݨ، نیلے نیلے پنے اتے دریا دریا نال کنارے، ٻیڑیاں تردیاں تردیاں ٻیڑیاں ٻیڑیاں نال مہاݨے، جنگل جنگل نال پکھیرو، کئی کئی منظر چھاپ بݨیندے۔ مہربانی۔ پہلے پہلے سوریہ دیوتا ساوݨ نال الیندا رہ ڳئے، ساوݨ ساوݨ توں تاں ساوݨ، نیلے نیلے پنے اتے دریا دریا نال کنارے، ٻیڑیاں تردیاں تردیاں ٻیڑیاں ٻیڑیاں نال مہاݨے، جنگل جنگل نال پکھیرو، کئی کئی منظر چھاپ کھڑے نے۔ میݙے اندر اگنی دیوتا میݙی تس نی وسمݨ ݙیندا۔ بھوئیں ٻولی اے ساوݨ ساوݨ توں تاں ساوݨ، ٻیری پیلھوں پپل دے کئی پاتر پساوݨ جوڳا۔ بھوئیں ٻولی اے ساوݨ ساوݨ توں تاں ساوݨ، ٻیری پیلھوں پپل دے کئی پاتر پساوݨ جوڳا، میکوں سادھو رت دی لت تے لا چھوڑیا ہے، میݙی تس کوں کون ٻجھیسی؟ روہ ٻولیا ہے ساوݨ ساوݨ توں تاں ساوݨ، پتھریں اتے چیڑاں چیڑاں تھیاں کݨیاں، ساوݨ ساوݨ پتھریں اتے چیڑاں چیڑاں تھیاں کݨیاں، تسا سوریہ پی ویندا ہے، تسا گوتم روہاں دے پڑ روہاں پچھوں آپݨی تس وسمیندا ودے، تس نی وسمی۔ اور اللہ کرے خیر، ٻہوں ٻالی ویندی پئی ہے، شام دا ویلا ہے تے لالی ویندی پئی ہے۔ اللہ کرے خیر، ٻہوں ٻالی ویندی پئی ہے، شام دا ویلا ہے تے لالی ویندی پئی ہے۔ اور بزرگاں دے حضور اے شعر ہے کہ چلھے اتوں چھاں ڳئی، نلکے تے دھوپ ہے۔ چلھے اتوں چھاں ڳئی، نلکے تے دھوپ ہے، گاݙے اتے ویڑھے والی ٹالی ویندی پئی ہے۔ چلھے اتوں چھاں ڳئی، نلکے تے دھوپ ہے، گاݙے اتے ویڑھے والی ٹالی ویندی پئی ہے۔ اور پروں کوئی تانگھ جیندی خوشبو دے حلے ہن۔ پروں کوئی تانگھ جیندی خوشبو دے حلے ہن، مہندی والے ہتھاں وچ تھالی ویندی پئی ہے۔ اور تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا، تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا، لسی والی ݙولی جتھوں خالی ویندی پئی ہے۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں محبتاں، السلام علیکم۔ اچھا۔ یاد آ۔ میلہ ہے۔ یار کریمݨ سݨ سݨ۔ سݨدے پن بندے۔ سݨدے پن۔ قلندری صاحب بندے سݨدے پن۔ ماحول بݨیا پیا۔ یار۔ ہک نظم ہے میلہ، کہ کوئی میلہ ہے، سئیں شاہ عیسیٰ دی نگری ہے، میݙے مرشد پاک دا میلہ ہے، سئیں کیول رام دا میلہ ہے، کوئی کافر کوٹ دا میلہ ہے، کوئی میلہ ہے۔ واہ واہ۔ میݙے مرشد پاک دی نگری ہے، سئیں کیول رام دا میلہ ہے، کوئی کافر کوٹ دا میلہ ہے، کوئی میلہ ہے۔ اساں من دی تریہہ وسماوݨ لیوں آئے ہاسے سئیں دے درشن تے، ساݙے درشن تھئے، اکھ تریہہ وسمئی، روح تازی تھئی۔ اور کوئی میلہ ہے، کوئی چیتر پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی، کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ کوئی چیتر پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی، کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ ہر شے دو تور تور ایں ݙیہدے جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ اور کوئی میلہ ہے، کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ جیویں کل کائنات خریدی ہس۔ کوئی ہانگرے ݙیندی ٹولی ہے، جیڑھے لازا جیوݨ آئے ہوسن، ہک رنگ دے جوڑے پئی ویندن نے، میلے کوں رنگ لئی ویندن۔ کوئی میلہ ہے، کوئی بٹݨ کھول کے ٻانہہ مارے، کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوائے ہے مندری تے۔ کوئی بٹݨ کھول کے ٻانہہ مارے، کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوائے ہے مندری تے۔ کوئی کاٹھی والے گھوڑے تے ہک چکری دے وچ گھمدا پئے، کوئی اچی گول چنجیکل تے بھوئیں توں اسمان تے بھوندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی شام کوں گھر دو ویندے ہوئیں او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندے مونجھا ہے۔ کوئی شام کوں گھر دو ویندے ہوئیں او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندے مونجھا ہے۔ اڄاں سک اے میلہ ݙیکھݨ دی، اڄاں چھک اے میلہ ݙیکھݨ دی۔ اور کوئی میلہ ہے، کوئی کہیں پاسوں لاؤڈ سپیکر تے کہیں ڈھاڈی دے نعرے ہن، اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے، اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے۔ ݙو دھڑ والا ٻچہ ہے، عورت ہے، ہک مورت ہے جیکوں شیرݨی دا دھڑ دان تھیا ہے۔ اے عورت ہے، ہک مورت ہے جیکوں شیرݨی دا دھڑ دان تھیا ہے۔ ٻکری ہے، ایں ٻکری تے رب سوہݨے اپݨا ناں لکھوائے۔ اور کوئی میلہ ہے، کوئی جوکر ہے کہیں سرکس دا جیکوں اپݨا چہرہ نہیں لبھدا۔ کوئی جوکر ہے کہیں سرکس دا جیکوں اپݨا چہرہ نہیں لبھدا، کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا، ہک پنجرے جتلے جنگل وچ کئی کرتب کر کے جیندا پئے۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا، ہک پنجرے جتلے جنگل وچ کئی کرتب کر کے جیندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی کھوہ ہے جیڑھا موت دا کھوہ، جتھاں جیوݨ کھیݙ ہے، کھیݙ دے وچ داء لاوݨی پوندی ہے زندگی وی۔ ہک چنتا کوئی شے مکݨ دا جیڑھا کھوہ دے وچ کھݙویندا پئے۔ کوئی ڄٹ ہے کھوہ دے ڳل تے ہے، جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے، ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ ٻلدا سگریٹ ہے۔ مہربانی۔ کوئی ڄٹ ہے کھوہ دے ڳل تے ہے، جیندے منجھ منجھلی ڳل ڈھولݨ ہے، ہک ہتھ وچ سیر جلیبیاں دا، ہک ہتھ وچ ٻلدا سگریٹ ہے، جیڑھا قید دے نویں فوٹو دا انہاں کھوہ دے نچدے پریاں تے من سلویٰ دان کریندا پئے۔ اور کوئی میلہ ہے، کوئی پپل کیول، تقریب ہے اتھوں دی، کہ کوئی پپل کیول رام والا جیندے پتراں دے وچ ݙر رادھ ہے دربار دی سامݨی کندلی وچ کوئی ݙیوے کھیر دے ݙیوے ہن، ہر چیت دی چھیکڑی فجر کوں کہیں چٹے نانگ دے آدر وچ دربار دے در دا ٹل چپ ہے۔ کوئی پپل کیول رام والا جیندے پتراں دے وچ ݙر رادھ ہے دربار دی سامݨی کندلی تے کوئی ݙیوے کھیر دے ݙیوے ہن، ہر چیت دی چھیکڑی فجر کوں کہیں چٹے نانگ دے آدر وچ دربار دے در دا ٹل چپ ہے۔ ساہ ساہ چپ ہے، پل پل چپ ہے، جے ٻولے تاں ہک بھڄن ڳاوݨ والا بس۔ ہک جاتر جڳیندی ماہی دے ڳل جھڳوں ہن، ڳل لالاں ہن۔ کوئی میلہ ہے، کوئی کافر کوٹ ہے روہ دی چوٹی تے، کوئی کافر کوٹ ہے روہ دی چوٹی تے، ایں روہ توں روحاں راجاں دیاں، ایں روہ توں روحاں راݨیاں دیاں، کݙی کاڳا کوئی، کݙی چڑیاں تے کݙی کال کڑچھیاں بݨ بݨ کے میلہ ݙیکھݨ آندیاں ہن۔ کوئی میلہ ہے میݙے مرشد دے دربار اتے، کوئی چادر چاڑھݨ والیاں دی ہک ٹولی ہے، وچ دولی ہے۔ جیڑھے مرشد دے دربار اتے ہر سال دی چادر چاڑھ کرئیں بے انت مراداں پا ویندن، جیڑھے من دی تریہہ وسما ویندن۔ کوئی میلہ ہے، اتھاں ہر کوئی جیوݨ آندا ہے، اتھاں ہر کوئی جیوݨا چاہندا ہے۔ کوئی جیوݨ ہے جیڑھا چار چدھاروں وچھا پئے، کوئی جیوݨ ہے جیڑھا چار چدھاروں وچھا پئے، کوئی دہشت گرد دے کن دے وچ ہک واری ونڄ کے آکھے، آ ساݙے رلے میلہ آ ݙیکھے۔ ٻہوں مہربانی سئیں، ٻہوں شکریہ، ٻہوں محبت۔ یار کریمݨ۔ یار میکوں یاد کونی ہوسی۔ میں قربان، یار کریمݨ میں قربان۔ پرلی ٻاند کمان دے سر تے کالا انجݨ، گھر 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 پاݨی لڳ ڳئے، کئیاں سم ڳئے، اساں تھک ڳئے۔ تھکے ترٹے دھاوݨیاں لا کے ول وی میلیاں ڄتوں چھنڈک کے میں قربان۔ ٻنی اتے نکل کرائیں یار کریمݨ آکھݨ لڳا، یار قلندری چپل چا ݙے۔ اتنا بھولا، اتنا سادہ، اوکوں اتنا پتہ کونی سید کوں اے ڳالھ نہیں کرݨی۔ ٻنی اتے نکل کرائیں یار کریمݨ آکھݨ لڳا، یار قلندری چپل چا ݙے۔ اتنا بھولا، اتنا سادہ، اوکوں اتنا پتہ کونی سید کوں اے ڳالھ نہیں کرݨی۔ اوکوں نہیں پتہ سید کون ہے، کون ہے چوڑا، کون ہے شیعہ، کون ہے سنی، ہندو کیا ہے۔ اوکوں تاں بس اتنا پتہ ہے سب انسان برابر ہوندن۔ میں قربان، یار کریمݨ میں قربان۔ اور ٻول جمورا، جی استادا، ٻول جمورا وسوں والی ساول کن ڳئی۔ جی استادا، ایں وسوں دی ساری ساول، ایں مٹی دی ساری ساول، مٹی رنگے تیݙے کھا ڳئے۔ ٻول جمورا مالی بلبل باغ دا کیا تھئی؟ جی استادا، باغ کوں باغ دے مالی ساڑے، بلبل دریا پار دو اݙ ڳئی۔ ٻول جمورا وسوں کیا تھئی؟ جی استادا، وسوں وچ بارود دی بو ہے، آدم بو ہے، آدم بو ہے۔ ٻول جمورا مجرم کون ہے؟ جی استادا، میں مجرم ہاں، میݙا جرم ہے، ݙس نہیں سڳدا مجرم کون ہے۔ اور سݨدے ہاسے، جوڳی والے قصے دے وچ سݨدے ہاسے۔ ہک نظم ہے نیلیاں اکھیں۔ سݨدے ہاسے، جوڳی والے قصے دے وچ سݨدے ہاسے، اچھا دھاری ناگن ہے کوئی۔ جیں ویلے او 100 سالاں دی تھی ویندی ہے، کوئی وی روپ وٹا سڳدی ہے، آدم زاد وی تھی سڳدی ہے۔ سݨدے ہاسے، جوگی والے قصے دے وچ سݨدے ہاسے، اچھا دھاری ناگن ہے کوئی، جیں ویلے او 100 سالاں دی تھی ویندی ہے، کوئی وی روپ وٹا سڳدی ہے، آدم زاد وی تھی سڳدی ہے۔ جیں ویلے او آدم زاد دے روپ وچ ہووے، اوں ویلے او ٻہوں معصوم جیہاں چہرے والی، نیلیاں نیلیاں اکھیں والی ہک الہڑ مٹیار دے روپ وچ ہوندی ہے۔ اڄ میکوں احساس تھیا ہے، تیݙیاں اکھیں نیلیاں کیوں ہن؟ ٻہوں۔